ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن كەچۈرۈڭ مېنى. بۈگۈن چىسلاغا 2019-يىل 9-ئاينىڭ 18-كۈنى، ھەپتىگە چارشەنبە. تۈنۈگۈن سۆزلىگەن تۆت پارچە لېكسىيەمدە ئاۋاز چىقماپتۇ. مەن ئۆزۈمنىڭ ۋەزىيىتىنى سۆزلەي. مەن ئالدىراپلا ئۇنى تەھرىرلىمەيلا قويۇۋېتىپتىمەن. ئادەتتە تەھرىرلەپ، ئاۋازىنى ئاڭلاپ، ئاندىن قويۇپ بېرەتتىم. بۇنىڭ ئۈچۈن مېنى كەچۈرۈڭ، ۋەتەنداش. تېخى يېڭىلا تۈزەلگەن ئىدى بۇنىڭ ئاۋازى. تۇيۇقسىزلا بۇ چاتاق چىقتى. نېمە سەۋەب دېسىڭىز، ئەمدى بۇ سەۋەبنى سۆزلىمىسەم بولمايدۇ سىزگە. مەن سىز بىلەن مۇشۇ ئالاقەتتە ئەھۋاللىشىپ تۇرغاندىن كېيىن سۆزلىشىم كېرەك. ماۋۇ كامېرانىڭ سالىدىغان باتىرىيىنى سالسىڭىز، ئورنىدا تۇرماي سەكرەپ چىقىپ كېتىدىغان بولۇپ قاپتۇ. يېڭىلا ئالغان باتىرىيىتى. دېمەك، ئۇ باتىرىيە ئورنىدا تۇرمىدى دېگەن گەپ. بۇ توك ئۆتۈشمىدى، سۆزمۇ ئۆتۈشمىدى دېگەن گەپ. ئەمدى ئۇ پېشكەللىك. ھازىر ئۇنىڭ ئۈستىگە يەنە بىر دەردىمنى ئېيتسام، چاقچاق بولسۇن سىلەرگە. مۇشۇ كامېرا بىلەن مۇشۇ سۆزلىشىشكە چىققاندىن بېرى، سىلەرگە لېكسىيە سۆزلەشكە چىققاندىن بېرىكى قانچە يىل مابەينىدىن تاكى ھازىرغىچە ھەر قېتىم سۆزلىگەن لېكسىيەمدە يا ئۇ چاتاق، يا رەسىم تۈزۈك چىقمىغان، يا ئاۋاز تۈزۈك چىقمىغان، يا ماۋۇ مەنزىرىنىڭ پوكىسى، مەنزىرىنىڭ جايلاشتۇرۇلۇشى ياخشى بولمىغان، مۇشۇنداق كاشىلا بوپلا بوپ كەلدى. بۇنىڭغا ھەيران قالىدىغان ھېچقانداق ئىش يوق، ۋەتەنداش. ھەر بىر ئادەمنىڭ ھەر بىر دەقىقە، ھەر ۋاقىتتا قىلىۋاتقان ئىشى چوقۇم كاشىلىغا ئۇچراپ تۇرىدۇ. بۇ تەبىئەت بىلەن ئادەملەر ئوتتۇرىسىدىكى زىددىيەت ياكى چوڭ دەرىجىدە زىددىيەت دېمىسەكمۇ، مۇناسىۋەتلەردە بولۇپ تۇرغان، ئۇچراپ تۇرغان بۇ كاشىلا داۋاملىق ھەر بىر ئادەمنىڭ ئەتراپىدا ئايلىنىپ يۈرىدۇ، ۋەتەنداش. شۇڭا مەن تۈنۈگۈنكى قىلغان بۇ ئىشىم ئۈچۈن، سەۋەنلىكىم ئۈچۈن سىلەردىن ئەپۇ سورايمەن. مەن ئەتە سۆزلىمەكچى ئىدىم، بۈگۈن سۆزلەي ئىككى لېكسىيەنى ئەمدى. ماۋزۇ مۇنداق، ۋەتەنداش. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىدە ئىككى پارتىيە ئەزالىرى شياڭگاڭ كىشىلىك ھوقۇق ۋە دېموكراتىيە قانۇن لايىھەسىنى ماقۇللاشقا كۈچ چىقاردى. ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 18-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. كاپىتول خىيول، شياڭگاڭ دېموكراتىك پائالىيەتچى خۇاڭ جىپىڭ، خې يۈنشى قاتارلىقلار ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى، يەنى 9-ئاينىڭ 17-كۈنى ئامېرىكا دۆلەت مەجلىسىدە گۇۋاھلىق بېرىش يىغىنىغا قاتنىشىپ، شياڭگاڭ كىشىلىك ھوقۇق ۋە دېموكراتىيە قانۇن لايىھەسىنى ماقۇللاپ بېرىشنى مۇراجىئەت قىلدى. دۆلەت مەجلىسىدىكى ئىككى پارتىيەنىڭ ئەزالىرى مۇنداق كۆرسەتتى: بۇ قانۇن لايىھەنى ماقۇللاشقا كۈچ چىقىرىمىز. شياڭگاڭ خەلق ئىرادىسى پارتىيىسىنىڭ كاتىپى خۇاڭ جىپىڭ دۆلەت مەجلىسىدە گۇۋاھلىق بېرىش يىغىنىدا مۇنداق كۆرسەتتى: شياڭگاڭ ھازىر ھالقىلىق بىر پەيتتە تۇرۇۋاتىدۇ. ئامېرىكا خەلقىنىڭ شياڭگاڭ خەلقى بىلەن بىر سەپتە تۇرۇشىنى، كىشىلىك ھوقۇق ۋە دېموكراتىيە تەرىپىدە تۇرۇشىنى ئۈمىد قىلىمىز. ئۇ مۇنداق كۆرسەتتى: شى جىنپىڭ دۆلەت بايرىمىنىڭ 70 يىللىقىنى خاتىرىلەش كۈنلىرىدە شياڭگاڭغا قاتتىق قول سالماسلىقى مۇمكىن. لېكىن شياڭگاڭدا نېمە ئىشنىڭ بولۇشىنى ھېچكىم بىر نېمە دېيەلمەيدۇ. تانكىلارنى شياڭگاڭغا ھەيدەپ كىرىشى بۇمۇ مۇمكىن. بىر ئەخمىقانىلىق بولىدۇ. لېكىن شۇنداق بولۇشىنى ھەم مۇمكىن ئەمەس دېگىلىمۇ بولمايدۇ. خۇاڭ جىپىڭ بىلەن بىرلىكتە گۇۋاھلىق بېرىش يىغىنىغا قاتناشقان ناخشا مۇزىكانت ئارتىسى خې يۈنشى ۋە شياڭگاڭ ئالىي مەكتەپلىرى خەلقئارا ئىشلار ۋەكىلى جاڭ باياڭ قاتارلىقلار قانۇن لايىھەسىنىڭ ماقۇللىنىشىنى مۇراجىئەت قىلدى. بۇ ھەرگىزمۇ چەت ئەل دۆلەتلىرىنىڭ ئارىلىشىشىنى تەلەپ قىلغانلىق ئەمەس. بۇ ھەرگىزمۇ شياڭگاڭغا مۇستەقىللىق تەلەپ قىلغانلىق ئەمەس. خې يۈنشى گۇۋاھلىق بېرىش يىغىنىدا يەنە مۇنداق دېدى: بۇ كىشىلىك ھوقۇق تەلەپ قىلىش ۋە دېموكراتىيە تەلەپ قىلىشتۇر. ئامېرىكا ئاۋازىنىڭ يەنە باشقا شياڭگاڭ دېموكراتلىرى دۆلەت مەجلىسىدە گۇۋاھلىقتىن ئۆتكەندە، ئامېرىكىنىڭ جۇڭگوغا بېسىم ئىشلىتىشىنى مۇراجىئەت قىلدى ماۋزۇلۇق خەۋىرىدە خۇاڭ جىپىڭ مۇنداق دېدى: جۇڭگو بىر تەرەپتىن شياڭگاڭنىڭ خەلقئارا ئورنىدىن پايدىلىنىپ مەنپەئەت ئېلىپلا قالماي، يەنە بىر تەرەپتىن بىر شياڭگاڭلىقنىڭ ئەركىنلىكىنى، بىز شياڭگاڭلىقنىڭ ئەركىنلىكىنى بوغۇپ تاشلىماقتا. نۆۋەتتە شياڭگاڭدىكى ۋەقەلەر شۇنى كۆرسەتتىكى، بېيجىڭ ھۆكۈمىتىنىڭ شياڭگاڭ جەمئىيىتىنى چۈشىنىش ئىقتىدارى يوق ئىكەن. شۇنداقلا بېيجىڭ شياڭگاڭ جەمئىيىتىنى ئىدارە قىلالامدۇ يوق، بۇ توغرىدا گەپ ئېچىشنىڭمۇ زۆرۈرىيىتى يوقكەن. ما گەپكە دىققەت قىلىڭلار، بۇنىڭ پەلسەپىي سەۋىيەسى بەك، سىياسەت پەلسەپىسىدە بەك يۇقىرى قويۇلۇپتۇ، ۋەتەنداشلار. نېمە دەيدۇ دەڭ؟ خۇاڭ جىفېڭ شۇنداق دەيدۇ، نۆۋەتتە شياڭگاڭدىكى ۋەقەلەر شۇنى كۆرسەتتىكى، بېيجىڭ ھۆكۈمىتىنىڭ شياڭگاڭ جەمئىيىتىنى چۈشىنىش ئىقتىدارى يوق ئىكەن. بېيجىڭ شياڭگاڭ جەمئىيىتىنى ئىرادە قىلالامدۇ يوق، بۇ توغرىدا گەپ ئېچىشنىڭمۇ زۆرۈرىيىتى يوقكەن. خۇلاسە. دېمەك، جۇڭگو كومپارتىيە شياڭگاڭغا رەھبەرلىك قىلالمىدى دېگەن گەپ. چۈنكى جۇڭگو كومپارتىيەسى شياڭگاڭ جەمئىيىتىنى چۈشەنمىدى دېگەن گەپ. چۈشەنمىگەن يەردە سەن ئۇنىڭ رەھبەرلىك قىلالىشىڭ مۇمكىنمۇ؟ مۇمكىن ئەمەس. چۈنكى سەن شياڭگاڭنى چۈشەنمىگەن ئىكەنسەن، شياڭگاڭغا ئۆزۈڭنى ھەم چۈشەندۈرەلمەيسەن، ھەي كومپارتىيە. ما خۇلاسە بوپتۇ مانا، ئىدارە قىلىش ئىقتىدارىمۇ يوق ۋە شياڭگاڭنى چۈشىنىش ئىقتىدارىمۇ يوق. خې يىنشى مۇنداق دېدى، مەن چوڭ يۈرەكلىك بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىنىڭ شياڭگاڭنى قوللىشىنى، مۇھىمى شياڭگاڭ كىشىلىك ھوقۇق، دېموكراتىيە قانۇن لايىھەسىنى ماقۇللاپ بېرىشىنى تەلەپ قىلىمەن. ئامېرىكا ئاۋازىنىڭ دۆلەت مەجلىسىدە گۇۋاھلىق بېرىش يىغىنىدا خۇاڭ جىپىڭ بىلەن خې يىنشى خانىم ئامېرىكىنىڭ بېيجىڭنى چەكلىشىنى دەۋەت قىلدى ماۋزۇلۇق خەۋىرىدە خۇاڭ جىپىڭ مۇنداق دېدى: بېيجىڭ بۇ بىر مەيدان توقۇنۇشتا ھەرگىز غەلىبە قىلالمايدۇ. شياڭگاڭ ھېچقاچان بۈگۈنكىدەك ئەڭ زور خەرەسكە دۇچ كەلگەن ئەمەس. بىز يۇقىرىدا سۆزلىگەن لېكسىيەنى ئاڭلاپ ئۆتۈڭلار، ۋەتەنداشلار. ئۈچ پارچە خەۋەردىن مەن خۇاڭ جىپىڭنىڭ ۋە خې يىنشى خانىمنىڭ ئۈچ ئابزاس سۆزىنى مىسال كەلتۈردۈم. شۇنىڭغا ھەيران قالدىمكى، تۈنۈگۈن ئاۋاز چىقمىغان لېكسىيەلىرىمدە سۆزلىگەندە، خۇاڭ جىپىڭ ئەنگلىيەچە سۆزلىدى. مېنىڭ بىلىشىمچە، ئۇ يەردە ئۈچ ئىسىمنى تاللاپ ئالدىم. بىرى تىبەت دېدى، ئىككىنچىسى كەينىدىن شياڭگاڭ دېدى، ئۇنىڭدىن كېيىن شىنجاڭ دېدى. ئۇنىڭ كەينىدىن نېمە دېدى؟ ھېلىقى سېلف دېتېرمىنەيشن دەيدىغان ئەنگلىيەچە بىر گەپ بار، ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش دېگەن. شۇنى ئوتتۇرىغا قويدى. ھەيرانمەن، مۇشۇ ئىككى كۈن ئىچىدە بۇ دوكلات ياكى كونگرېس دۆلەت مەجلىسىگە بېرىلگەن بۇ دوكلاتنىڭ پۈتۈن تەرجىمە نۇسخىسى يېتىپ كەلمىدى. مۇشۇ خەۋەر قىلىنغان، ئامېرىكا ئاۋازى خەۋەر قىلىنغان خەۋەرلەردىمۇ بۇلار تولۇق بېرىلمىدى. دېمەك، بۇ سىياسەتنىڭ نازۇكلۇق تەرىپىنى، شۇنداقلا ئامېرىكا دۆلەت مەجلىسىدە بۇ مەسىلىگە قاتتىق، يەنى سىياسەت نۇقتىسىدىن قاتتىق دىققەت قىلىۋاتقانلىقىنى كۆرسىتىپ بېرىدۇ، ۋەتەنداش.